مڙس ماڻهو ٿي لٻارو لاهيون دادا. توهان اگر پري آهيون ٽاپن تي ويٺا آهيون. مڙس ماڻهو ٿي لٻارو ڪيون ٿا. متان توهان کي ڀل هجي. اڃا اسان کي غيرت جا داڻا آهن. پري ٿي وڃ ته هٿ نه ڪپجي پوي. اڃا ڪڻڪ بيٺو اڃا آليون اسان جي لاء اسان کان پڇيو اٿئي ڪڻڪ آهن آليون پر اسان کي به ويهڻ واک نٿو ٿئي ٺپ گهر. ننڊ اچي ٿي رات جو. ننڊ ڪاڏانهن ايندي جيڪا ڪڻڪ بيٺل آ اڳون ڪريل آ ڪي ننڊون اسان ڪيون سي ڪيون سي. هاڻي اسان جي ننڊ ڪاٿي آ؟ هاڻي چون ٿا ته ڏينهن جو به لٻارو رات جو به لٻارو. ننڊون گهڻيون ڪيون سي. هاڻي بابا لٻارو ٻچن جو ٻارهين مهيني جو ان گڏ ڪيون ٻڌئي؟ ٻچن جو ٻارهين مهيني جو ان گڏ ڪيون پوء وري ننڊون به ٿينديون ٻڌئي؟ سائين واري پيٽي آ انهي کي لٻارو وجهندم ته. اي مايون نڪرتيون سهي توکان. بابا الله مالڪ آ نياڻيون ويچاريون ڪن ٿيون پيون. ائين ني. ها اسان ڪيون ٿا پيا ڀلا هو به ساهه تارڻ آستا سي ڪن اسان پنهنجي مڙسي ڪنداسين بابا. اهو اڳيون ڪير ويٺو آ. اهو بابا فقير آ اسان جو وڏو. ها اهو اسان جو وڏو ڀاء آهي سمجهه پيء برابر آ. اڙي ڀيڻ. ٻڌئي اسان جو وڏو ڀاء آهي. ها. پيء برابر آ ڀاء سمجهه پيء جي پڳ تي آ نه. ها. ٻڌئي اسان نه چوندا آهيون ته بابا ڪري نه ڪري اسان پاڻ بيٺا آهيون ڪندا ان کي ڇو چئون. هلو صحيح آ اهو گهڻا ڏينهن لڳندئي؟ اي اڄ الله خير ڪري سڀاڻي فائنل آ. هون. ها توکي خبر نه آهي نه اي اسان سج اسان کي هتي اڀريو آ. سائين واري ٻني اڃا اسان کي ويجهي آ. صحيح. پري واري اڃا ويجهي آ. اتي ته مان ڪندومانس منٽ. ٻڌئي اسان وقت ويهندومانس وري سج لٿي لهندومانس گهڻي چار ٻار لٿا پنج ٻار لٿا. ها انهي جي پريشاني اسان کي ڪانهي. هي وري ڪجهه پاسي پاسيرو آ ٽڪرو. سائين اچي جي اسان کي ٻني جي پريشاني نه آهي. مولا کان دعا گهرون ٿا ته هاڻي وري سائين ٽڪرو ٻني جو ڪاٿو ڏئي ته وري ڪاڻي ڌوڻ ڌوڻ ڪاهيون. ڪمند ڪاهي ڇڏيو اٿس. اسان کي به ٽينشن آهي ته هاڻي ڪاٿو ٽڪرو ڏيندا. پر هاڻي الله سوڀ ڏيندن ڪاٿو نه ڪاٿو ڏيندا. ٻيو خير آ؟ دعا لڳي پئي آ. هيڏو آياسي هيڏي ٻني تي. ها. گاهه جي لپ ته آهي پر اهو وار ٿا وجهون لڻي ٿا وڃن ماڻهو. بابا هاڻي ڏسين ٿو ته ماڻهو سوالي ايندو آ لپ گاهه جي جي لاء ڪو ڀروٽيون کڻي ڪونه ويندو آ ٻارو ڪونه لڻيندا آهن. نه هاڻي ايندو آ سسڙي لڻندو آ ڪو ٻارهين مهيني ايندو آ ڪهڙو ڊيلي ايندو آ. نه اهو ائين آ جو وري اچي ته گهري ته ڏيونس نه پاڻي پويون لڻي ٿو وڃي. ابا لڻي ٿو وڃي ته اميد هوندن نه. اميد آ هاڻي تنهنجي شاخ جي هن پاسي ڪاهي پيو آ تو وٽ اميد ڪهڙي. مون کي معنيٰ تپ ڏنو آ اها مون کي خبر آ ابا ته پوء مختيار سڌي اگر چپڙي ڪيون وتون ٿا دل جو سور دل ۾ آ. ها توکي کپي چنبو ته ڪري آ. مان ته ڪندم پر اهو ڏي حوال ٻي پاسي به ڪڻڪ اٿئي بس. سائين واري مڪان وٽ آهي ايڪڙ کن. ۽ ان پري شهري لمبري آهي سائين جي. ٻڌائي حالي پلالي گنج آ وري ايترو ٽڪرو الله ڪندو ڪاٿو نه ڪاٿو وري سائين به سالا بارا ڏيندا. مان ٻڌو آهي توهان جي ٻڪري کي ڪتو کائي ويو آهي. بابا ڪتو هاڻي بي جان آهي نه هاڻي اسان هن کي ڪونه چيو آهي ته ڪتي ٻڪري کي کاء. ڪتو ڇتو هيو. ڇتو ڪونه هيو. ۽ ڪتو اسان کائي پيو ماني. ٻڪري مٿون ويس ته هاڻي اها ماني ڪتي واري مان کاوان. ٿڪا ڪيس چڪ ڪن ۾. ۽ خير. پوء هاڻي ڪتي جو به ڏوهه نه ٿيو نه وري ٻڪري جو ٿيو. ڏوهه ٿيو ساهدارن جو هاڻي اسان ڪتي کي بندوق ڪونه هڻنداسين نه اسان 1.5 لک جو ڪتو آ ضرور ٻڪري 20,000 جي ٻڪري 1.5 لک جو ڪتو ڪونه ماريندم نه. هلو ٺيڪ آ بچو مان گاهه جي لپايان ڪيان. ها.